علی سے پہلی عبادت کا سری انجام نہ تھا ادب خدا کا محمد کا احترام نہ تھا نماز ہوتی بھی قائم تو کس طرح ہوتی خدا کا گھر تو بنا تھا مگر امام نہ تھا پستے بیان رتبے عالی نہیں ہوتا مداح علی کا کبھی غالی نہیں ہوتا لفظوں میں بیان کیسے ہو تعریف علی کی کوزوں سے سمندر کبھی خالی نہیں ہوتا پیدا ہوئے علی تو پکارا خدا کا گھر تو نے مجھے طواف کے قابل بنا دیا بن ہے تیری توں ہر مشکل چوں بن ہے تیری توں ہر مشکل چوں تیرا ہو سی میرا بھار علی علی کر بندے آؤ علی علی کر بندیا علی علی کر بندیا او علی علی کر بندیا بن ہے تیری تو ہر مشکل چوں بن ہے تیری تو ہر مشکل چوں تیرا ہو سی میرا پار علی علی کر بندیا خیبر دا دروازہ انگلی نال اڑا کے مولا خیبر دا دروازہ خیبر دا دروازہ کتا مرحب کو پنار علی علی کر بندے آؤ علی علی کر بندیا علی علی کر بندیا او علی علی کر بندیا جس دل وچ ہے حب ہے دردی اوہے بھاگاں والی اوہے بھاگاں والی
جس دل وچ ہے حب ہے دردی اوہے بھاگا والی اوہے بھاگا والی پلچ ہو سی پار بنو پتار قبر وچ جاوی جے کرنا ہے تینو امان لاج کرنا ہے تینو بنو پتار قبر وچ جاوی جے کرنا ہے تینو امان لاج کرنا ہے تینو مولا دا دیدار علی علی کر بندیا علی علی کر بندیا علی علی کر بندیا علی علی کر بندیا ذکر علی دا جواد عبادت اے فرمان رسالت اے فرمان رسالت ذکر علی دا جواد عبادت اے فرمان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جی دعویٰ مولا علی جو ذکر کرن عبادت میں شمار تمام سانجے لے کیڑو فرمان فرمائیو آئے تو ذکر علی دا جواد عبادت ہے فرمان رسالت ہے فرمان رسالت تو بھی نارا مار علی علی کر بندیا او علی علی کر بندیا علی علی کر بندیا او علی علی کر بندیا بن ہے تیری تو ہر مشکل چوں بن ہے تیری تو ہر مشکل چوں تیرا ہو سی میرا پار علی علی کر بندیاں